تاريخ ۾ سنڌ وطن مٿان هزارين ٻاهريان حملا ۽ يلغارون ٿيون آهن، جن ۾ تاريخ جي سمورن حملي آورن سنڌ جي جاگرافي ۽ وسيلن ۽ آزاديء کي تاراج پئي ڪيو آهي. سن 632 ۾ آزاد سنڌ ملڪ تي راء گهراڻي جي دور حڪومت پورو ٿيو ۽ راء گهراڻي جي آخري بادشاهه راء سهاسي ٻئي جي وفات کان پوء ان جي وفادار حڪمران عملدار چچ پٽ سيلاج جي هٿن ۾ سنڌ جون واڳون اچي ويون. چچ پنهنجي ڏاهپ، حڪمت ۽ فوج جي مهارت سان سنڌ ملڪ جون واڳون سنڀاليون. ان وقت سنڌ ملڪ جون حدون هڪ طرف ڪشمير ته ٻئي طرف ايران، خراسان ۽ اوڀر ۾ راجستان تائين وڌائي هڪ وڏي سنڌو سلطنت بڻائي ڇڏي هئي، جنهن کي تاريخدان عظيم سنڌو سلطنت يا چچ امپائر به سڏين ٿا. آزاد سنڌ جي شهنشاهه چچ جي وفات کان پوء ڪجهه وقت لاء سنڌو سلطنت تي چچ جي ڀاء چندر سين حڪومت ڪئي، پر انهيء کان ستت پوء سڄي عظيم سنڌو سلطنت تي چچ اعظم جي عظيم پٽ مهاراجا ڏاهر جي حڪومت قائم ٿي وئي. راجا ڏاهر آزاد سنڌ جي تاريخ جو اهو بهادر بادشاهه بڻيو، جنهن جي دور ۾ سنڌ جي رعايا ۾ ٻڌازم جو عروج هيو ۽ ٻڌازم سان گڏ سنڌ ۾ سناتن ڌرم، هندو ڌرم، اوائلي اسلام جيڪو صوفي سلسلي ذريعي سنڌ ۾ آيو هو، عيسائيت ۽ ديبل ۾ يهودي مذهب جا پيروڪار پاڻ ۾ ڀائپي، ڀائيچاري ۽ رواداريء سان گڏوگڏ رهندا آيا پئي. راجا ڏاهر جي دور ۾ سنڌ جو واپار، ڪاروبار، زراعت ۽ صنعت ڏيها ڏيهه مشهور هئي. سنڌ جا واپاري ۽ صنعتڪار ان وقت آزاد سنڌ جي مشهور سامونڊي بندرگاهه ديبل ذريعي پنهنجا سامونڊي جهاز ۽ ٻيڙا خليج جي ملڪن کان وٺي سڄي دنيا ۾ سامونڊي واپاري بندرگاهن ۽ مرڪزن تائين هلائيندا هئا. راجا ڏاهر جي دور ۾ آزاد سنڌ جي خوشحالي، رواداري ۽ ترقي آس پاس جي ڦورن، لٽيرن ۽ حملي آورن کان برداشت نه ٿيندي هئي. اهو ئي سبب آهي جو عربن جي خلافت واري دور جي شروعات کان وٺي سنڌ مٿان حملن جو سلسلو شروع ڪيو ويو ۽ 712 ۾ آخري ۽ چوڏهون حملو محمد بن قاسم جي وڏي حملي کان پهرين سنڌ ملڪ تي عرب حملي آور لشڪر پهرين به 13 حملا ڪري چڪا هئا، جنهن کي سنڌ وطن جي سرفروش سپاهين ناڪام بڻائي ڇڏيو هو. 712 ۾ آزاد سنڌ ملڪ جي ڦرلٽ ۽ قبضو ڪرڻ لاء ان وقت بغداد جي اموي گهراڻي جي حڪمران خليفي عبدالملڪ جي دور ۾ سنڌ تي وڏي حملي لاء فوج موڪلي وئي، جيڪا حجاج بن يوسف جي حڪم تي محمد بن قاسم جي اڳواڻيء ۾ سنڌ تي ڪاهه هئي. هيء فوج ٻن رستن کان آزاد سنڌ وطن تي حملي آور ٿي. هڪ طرف محمد بن قاسم جي اڳواڻيء ۾ گهوڙي سوار فوج جو وڏو لشڪر مڪران جي زمين رستي کان ڪاهي آئي ته ٻئي طرف وري سامونڊي رستي سان منجنيقون کڻائي اچي آزاد سنڌ جي تاريخي بندرگاهه ديبل جي قلعي جو گهيراء ڪيو ويو. محمد بن قاسم جي اڳواڻيء ۾ ديبل جي قلعي کي لڳ ڀڳ هڪ مهيني تائين گهيرو جاري رهيو ۽ ابن قاسم جي فوج سان سنڌي سرفروش مهاڏو اٽڪايو بيٺا رهيا. ڪجهه مقامي ٻوڌي نجومين ۽ ملن جي غداريء سان ديبل بندرگاهه جي قلعي مٿان ڦڙڪندڙ آزاد سنڌ جي ڳاڙهي جهنڊي کي منجنيق جي پٿر ذريعي نشانو بڻائي هيٺ ڪيرايو ويو، جنهن کان پوء ديبل قلعي جا دروازا ٽوڙي هزارن جي تعداد ۾ مزاحمت ڪندڙ سنڌ جي سرفروش سپاهين جو قتل عام ڪيو ويو. محمد بن قاسم ديبل جي قلعي مان ڪروڙين روپين جو سون، چاندي، هيرا ۽ جواهرات ڦريا. سون جي تعداد ۾ سنڌي نياڻين کي جنگي قيدي طور گرفتار ڪري پنهنجي لشڪر ذريعي هتان کان اغوا ڪيو ويو. محمد بن قاسم پاران ديبل بندرگاهه جي قلعي تي حملي ۽ فتح کان پوء نيرون ڪوٽ، سيوهڻ، ٻڌيا جي قلعن تي ڪيل حملن ۽ فتحن کان پوء درياهه ٽپي راوڙ جي قلعي جو گهيراء ڪري ويهي رهيو. شهيد اعظم مهاراجا ڏاهر سنڌ وطن جي دنگن ۽ ننگن جي حفاظت ڪندي حملي آور ابن قاسم سان راوڙ جي قلعي ٻاهران وڙهندي وڙهندي شهيد ٿي ويو. ابن قاسم راوڙ جي قلعي جي فتح کان پوء لڳاتار سڄي سنڌ تي حملا ڪندو ۽ ڦرلٽ ڪندو اڳتي وڌندو ويو. عربن جي فتح سنڌ بابت لکيل تاريخ چچ نامي موجب محمد بن قاسم سنڌ مٿان ڪيل ان وڏي حملي ۾ لڳ ڀڳ ٻه لک سنڌي ماڻهن جو قتل عام ڪيو، لڳ ڀڳ ٻه کرب روپين جو سون، دولت ۽ مال ملڪيت جي ڦرلٽ ڪئي ۽ سنڌ جي 8000 سنڌي نياڻين کي اغوا ڪري بغداد جي بازارن ۾ وڪڻيو ويو. سنڌ واسيو! اچو ته سنڌ وطن جي انهيء حملي زده تاريخ جي سرڪش روح کي ڀيٽا ڏيڻ ۽ شهيد اعظم مهاراجا ڏاهر کي سلام پيش ڪرڻ لاء 25 جون 2016 تي آزاد سنڌ جي انهيء ديبل بندر تي گڏ ٿيون، جتان سنڌ جي غلاميء جي شروعات ٿي هئي. پاران سنڌ سجاڳي فورم.